اها اوكي اوكو مقلصه فيعان ورنيو ماي وا وحاني وي ماي ما انت غورغان اسكا شقين هاي شقا غوري كو هاي خولي لي ربا دن مارتي اوكي هاي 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 انا كو سوين لا باي ما انا دمينا هوش ساني و فسحنا دمينايو وخا اكتيدا كاسو جير وليغا هكا ولولين اديغا تاسكا جيف هاي هاي برو هاي باي يور الحمد لله رب العالمين ان انا كو ييري وخا كلن كوغو ما ييرين dad markay famil ayeen ama iskal meel ay wada joogan in horta la soo restaurant maanta waxaan kugu yeeray xogtaad inaan wax ka ogaado een nin dhalinyaro tahay mar walba aan ku arko guriga u badan tahay een hore ma meel uu shaqayn jirtay haa waa uu shaqayn jiray laakiin maanta waa fariis ka shaqada iyo saa لكن اسفهم دعي واي دتك على شقين يس ها ها صح رجا ويس قبطا من مرتا شقين قد سالو كرتغا ان لكن waxaa ogaataa qof walba shaqo haayo shaqadiisa dabeecadda ku celin karto صح xogaa marmarka qaar aad dabeecadda qalifsan tahay ma bin aadana taa waa adu isma ugu dib ma laha en an wax kale kugu ma yeerin ana ku yeeri igu waxaan dhahay waxaan ka rabaa hadii araali ka taa waxaan rabaa inaan ku sheego hadii adey araali ka taa هي وحي هذه شيء الثاني ما بدي لي كل البيت. نعم صعب في قاعد. إن أوكي. هدا إلى شقي ستسوي أركتها. الله يوحنا عليه. يا. شق حاجة هيك صعد. ها. هذا وحي سين. وقوقنا عصنتها. إن شق ربي إنه كودي ما أها إن شق الله لمدة هاي. إن وحنا ربا خوف أنا يوحي إن أنا خدت دوايو ضد حيدة عن هاي. ضد أسكود عن هاي. إن أنت أنا كو أقان قف آمني كراتها شقذا أن قف أذئه الأم خلمه أنا وحان جريست أنا السفر كي أسكبضن وأسكم مقانهاي إن محاربة أنت أنا مقانهاي إن أذئه هو شان كلو ديت يا رب يا رب وحياه بضن وقطوسا ميلها شقذا إيه دتك دبي عدد تو كبرة شقاله وحاو كجور دبي عدد أذئه هذا دبي عدد قار إن الله ذا معقول دت قب قف كدرن een dadkaas dhan waa ku baraa marka waxaan rabaa qaabka aan u la macaamilaayo adigana ina u la macaamishid oo ma aragtay dadaa wax ka soo dalban karo dadaa ma aragtay process badan ah isku xirxiri karnaa een waa ogeyd shaqada hor aan u helnay dhaqaajiskeeda aan laga rabaa ilaa waayo waa taan iga sheekay aan idhaahay shaqooyin kale igu soo kordhay marka aniga intu qof kale iga faa'iideysan lahay ama qof kale wax qaban lahay waxay ii roon adiga inaa shaqaysid oo ma aragtay hooshaasna aa kala wadid dadka wara waxay u dhahaan saa wax loo dhigtaa sax si fiican marka insha Allah waxa kula shaqeyn doonaa shaqada uu wadna saa u taqaan si kasi qurux badan oo ay ku arki doonta intaas aan muhiim ana waxa kaliya aan rabaa halahaas waa fahmi inaan dhalinyaro tahay dhalinyaradan waxa fiican inta yiriin qofka inuu shaqeysto ana waxaan u jeeda nuurkan u jeeda yaraana laga soo bilaabay weenana lagu keenay wixii waa hoosh way siig tarme adigana maanta wax badan kaaga faa'iideeyna haduu ilaa raali ka dhigo maadaama ay aqbashay inaa ila shaqeysin oo ku faraxsanahay ana يا والله ما شان شيك وينك صوت يا ما ندبت نوحو ده وحبان كل شيء لا ولين وحم أي شيء إن ويدي وما أنت أنك دبجي سانك أجا شكلنا شكير معها إن أجا ملي جت سك وقصا وتجمع أي حاجة ما شاء الله شرف الجسود مع سعود مسوسو قلي كرا maya maya waa shir gooni ma lahayn waa xogaa waa iska sheekaysanayna adiga hadda soo fadhiisan kartaa ay waa sii baxad okay en soo fadhiiso shukran haaji hasdahay sheeka u socotee haki qasin ma fahantay maya maya waa kuugu ogaanay alxamdulillaah horta waxyaabo badan oo waxaa jirta u dhararooyo safiya waa sugi la ahay haye waxay dhahdeen waqtiga waxa inaan ku sheegraba laakiin waqtigeeda hala gaaro sax marka waxna mar hadii leedho waa ku sheegaa la sheegay la jirto ma bisugo kareba marka haaji inaa ii sheegtida raa wax ismaxaa waan macna walaa farxad badata leey waa saa umaleenaayo in maal laxdaas markaan ku dhahay waxaan ku sheegaa arintay wali kugu taagan arintay wali igu taagan marka sideeda ma aragtay mar waxa ahaa waa ku sheegaa hadii leedho hadaan la sheegin maharsahay xataa saan hadda waa ku samrabo wax badan aan sabrabo aan hortiina harsatida dan igu jirto een marmarka qaarna ma aragtay hadii loo waxa lagu sheegaa fikir aad bilaabe isla hadal aad bilaabe anigana kuma raba adiga inaad fikirtid
ما أردت وحن أرده يبقى هذه واحد سيفي عن إن وحن أعرف إنا وكوشي يعني وحن آمن سنة إنا هذه وكفر حيسي يس صح أركي وفن تنفلها سيفي عن أدو وفر حاي وحا إن يشك حاجة وسوق لإيه إن أرطا قفو حلقة قريمة تيت سيفي عن داد وحانا هميال أسلو دي جوغو أبدان أنا حشمد إقدرين كارد حيسو إن وحن أعرف إنا وكوشي يعني ورتو وح كلام معها. سفيان. إن هرنا وقوشة جاي. صح. إن هذا لا قار وقوشة لكن وركرنتي سمان تقوشة جا. سفيان. إن هدو إلى رالك ديو. ها. إن قبر أنا عند العجرتو أو صوص عطو مقالة عن إيمان إيسو. قبر عقد الشيء. ها. أنت إيش وقتها؟ إن ميجان يكون مكان تهاي وهو يهي سمر كقبر إن وح برشي إيو. إما أردت مجالاً إلى لقب صتي أربعة، مركا أرنت ساجرته. سيفي حد ما يصاب حذي. ما يصوم بحين، هدو إلى رالك اللي قاعديها وينسو جاري إن شاء الله، إن أسبوع أنا تصوص عود مالك مثل إيماني هدو إلى رالك اللي هو، مركا أنا وحربي ما دام أقولي سلجوج نوح والبقدي أقتها. أدي. أنا وأوجه مركا أنا أرنت ساسك وش جاربي أتكون فرحدي قبل ده ذواية، إن أعتقد إن أنا فكر سيد الله مبانا فكر أنا إسكندر ما وحاس مجرى حاجة فكر عنكتي هذا ما فهمتي ما يحوجا وحاس عاد وايد ما يمركم كنا ويسوس عطها أنا نوينا أي ما حوجا وجه جاك إسبدل يران كدر ما هي معناها ماشان كفيلنا ملك ملك كده وايد السساس ليه وحاج ما قبل هذا قبل هذا ما فهمتي وحاس عاد وانا بدي لها كوكين قر ما إيمانين إن شاء الله وإيمانين هدو إلى رالك دي مركي إيمان إس أنا بيقدر يمي بحي يقدر يمي حيت هاي een qofna gabadhii soo socotay inuu asaga soo wado guriga keen waxa aan aan laga rabaa waxa soo dhana waa la socon doonta haddu ilaahay raali ka dhigo fiican een farxad ay ii tahay inay ma sha Allah farxad waa haaji aad iyo aad ku qanacsan tahay ma ha of course ku qanacsan gabadheeda amal waay aadu waa wasoo dhawayna insha Allah waka filay insha Allah wasoo waka filay aniga haddu gudaha iska sii gala ma fahanta si fiican gudaha iska sii gala waqtigaaga iska qaado tartiibtaada jawi degan ya سيفيان و سسان و ان شاء الله حاجي يا نا كرميد اتاني كرميد مغلي جيرنو نا كرميد اتاي هذا ولا سويدهدا اها كعفسن ان ادي عادي واه نو انا وحان بو سوودا انت ان او كينايا وحان تايبه وحان ادي كا اركي سيفيان بركا اهدا وما سنتهي و سو دوينا ما شاء الله غودا سويدهدا اهي هويدهدا عملا و خو مدا ما فهمتي بركا حاجي ان شاء الله و سوق لها ان شاء الله نبد لها كوكي اذا سوق لها ده يس او كو او غي سيدي ان شاء الله نبد لها كوكي انا هي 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 حاجي الله والله واكن حي حتى اسوء دري مكور ما عندها تاكتو يده قال الله عبتي استر عندها ما علي كرم وقتها اني عندها دنا اتاغمي والله نحتم بدنا الله غورا غورا دلين ما هاينا حدو مصيبه ايغو نقت وايده ابهت ها ايغي خسته هانتي دنا ايغو هور استاغتو واي قال الله ايسو ايغو نخل من اخل بدن دخل ايرر بادي اني نقت رجينايا مركا سنتان كسمي لهاي موقتاي الله سي هامتي او مانت ورا او هيا قد كيغا بي او سو غلي ها الله هوغي سي هامي كالي كالي شيكان كو هيا مانت ور موغيدي نا هدا وران كو هيا هورتي مورغا جيرتو لبا مورغ وا وليبا ماددا كوواد هورتي وها ايماده ميشان نينكاغا اي حاجو ميشان كو شيرايو إلا حد لايو أنا مردم بان إمادي مركز أساس أسوء استعجلني هذا الكود ويحرن مركز عنده شرق في الجسود وما السعودني ما على ويلك كقبو بحية حاجة نصوف دي سوي دهين كدب أنا جا كده يروح عنده هاي محاوى أخبار تأييه إنا اللي هنا يفي عنت إنا اللي هنا بيجي في عنت ده مركز عنده هاي بمرق عن كخاله بيجي نحتن ويجيري جبر عند الله ينصوف ده وبديك إيمانس جبر بسم الله تهذا كلا إني كي جي حاجة جاي محاس كو كأني محاس كهاد اللي كرانا سلا هذا هاي محاك أقانا أنا وح أرك أيجو هذا الكوجود بيه وذان وح يجو هري مشي كرمي شو عمراي سهدا أصول اللي حدا بأيجا فريق فريان بو وح أسكو ده إني أديك سودا لكن هذا الكويد ميين حتى وحالة جاي إني أنا أركين إيجو جين محاك أقانا أنا سانا أصول اللي حدا وحنا شرف الجسود ما سعده بركاسي ده ما يم شرف الجسود ما سعده أستغنى وقعي أنا نسيت يوم قصو فريستي تاسرت مرغدة كواد واي مرغدة كلو إيجا درنا وحي تهي قابدان لسوا وضو
قبض أنا أنا كنا حسنا محايا له أنا ما أنت هدي إماد قبر وأسرق علي جرو وإسحجنيسا أبهدنا وإسحجنيسا أنا قلنا وأكتر هاي قرشان كجرنا وحن لنا أخي ما بدنا لنا أهان تذا أنكو قاعدة كرنا سيد حاجة أهان تذا أول ورجل لهن سيد حاجة أهان وش خيل لهن هوشي سأقول لهن ما حن قلنا هدي قبر لك أنا هدي نقول نقطة قبر أغلب بدن وحول بوه فشليسا ما حن سمينا مركب تاسة ومرجوي يعني abaay waxba hays murjin ma fahantay gabadha sadde imaaneysan inay xuntaa inay santa horta ma saadaalin karno ma fahantay haday xumaato welcome haday samaantana welcome ma fahantay taada kale aniga adiga waxa leenahay hami weyn aan leenahay soomaahan hamigaas weyn gabar yar oo hada soo socoto wax ma naga bedeli karto ma fahantay aabaheeda rabnaa inaan hantida dhanka qaan gabadhaas maxay tahay abaayo waxba hays murjin waxna barbalaan hays ku furimta ma fahantay gabadha sadde imaado haday xumaan keento welcome haday wanaag keentana welcome ma fahantay waxba hays ku jimbo haday xumaan ka inta waajibkeeda la marsiinaa abaa ma fahantay laba naagood aan ku nahay wax ay naga bedeli kartana ama wax ay naga bedeli karta ma jirto waxna haa ismurjin abaa aniga higsi ihamiya leena hamigeena higsaneena ina ka mira dhalina qasab waayo qof naga bedeli karto ama qof naga oo naga nusqaami karto ma jirto ma fahantay ama ha imaad ama ye iman maxaa naga galay guriga weyn yaaba ha imaado wax ma haa ismurjinin haaji haakili ama shku fariisi ايوه حق ودينا ابايا حيسو شكتي ادي دماشي قال مشي ولا فدي ما حكوا هذا الشيء احبوه وسيده معنا ادي دماشي قال ما انت ولا فلسطين ولا هل جرني ما قلدن وحما سو كردي اكو هذا الشيء ما يا واحد كل من جيران ان علي فرح يد لواي شقالي سي شقال ميا واحد كلام ما جيران اكو هذا الشيء هاي ما واحد كل من جيران وحا شقه انه اصول شقين دون ان شاء الله هدي كديب وشقي سي كليل كود هذا احكي لي انت اي ما شاء الله وايد كل عيب وان فهمت ماشيين اسك الى لسيد واي صوبت غرغيسا كنول لاي موقتها سي في عام مركا انا اسكو بدنات واي يا روح اسك عبسم شقه دا كود هل يصير ناري وناكسن وان فهمت ووعي الله يهدم المقاهين سدح المحا كو دحينا لكن هول اسك هاي انا امال انا ما إذا بإيمان هاي يعني الاسم جيم الله حلو. حاج محاك إلى سلال وساهي. ماي ماي وحوجا دايان لا إيه ما ذا نداه وحوجا وصل. دايان وصل وعوك وأنا. ما شاء الله. ما شاء الله. ما أنت محاد السبرة اسمي يا مانت. ماي ماي. سبرة. سكبة الحاجي. سفيعة. جيبه جيبه. إيه نورته وحسب سبرة الله مجرى. أيه. إيه ما أنت أعرف رح الله هني وراء. سفيعة. هذا حاجة بس كبة ضبط ما شاء الله. مركع أديك أروح كوش يا جو. يس. dadku kula joog in wax loo sheegaa muhiim ah adiga waa one familyan ahay aadiyad adunkan aad u jeedinna ma aragtay dadku markay isla joogan waxyaabo qaar in isla ogeeyaan fiican bukhukiin bukhukiin san filay adu waxa qooda hadalle waa si gooniyo loo yihiinba yes haddana waxa rawaa si jamac ma aragtay ina u sheegtay ina u sheego aadiyad wax kala nooma ah idinkan waxa rawaa ina la socotiin أنا أفكر إني إيش عن جالستي. شو فيها؟ قبل أنا أعمل عجفته. وهذا هذا شيء. ها. بركة مية سيكون مخنت هاي هو يا هيسي كده بحنقو عن صغيرة أنت كانوا أو واحد برا. عادي. فهمت؟ صح. بركة هدي أن كينا إذا كنا في ملكياتهن. إذا كنا في ملكية ذو إيمانه. صح فيها. وحنا ربعين الواحد برا علاس إيه نحريم الفرح الله موجيو. تاسع جرت الله صعبة. ما شاء الله عريم ونحسن واي ما شاء الله كفر حسن. واي أنا حدي دنا أنا إيدي كلي وحوش. صح واي. صح واي. صح ما شاء الله. مرتاح. صح واي. قعد هذا قعد إنه أنا قصدي. واي وتاس يروح كم ضواني في لا يعني. أدي أدي. تاس يروح بضواني في لا صح مرة. تلاف أنا. تلاف أنا أوكي. يا. أب معي بصوتك تي. الحمد لله الحمد لله أب معار هذا أفرح سنة حد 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 مارتي بابورا وكو كان ميشو يلا أنا أنا حد صباحا هدو إله رأى لك إني أراك صدورا أب معار هيا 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 أب معار ما شاء الله ما شاء الله مي مادي هو إمادي البورك الجوتا ما شاء الله أنا غير وادورا وحنا غير وابتقاني إنا مع معان يعبتاني وحأدي يرسين
ديار والسود وين وبغرتو يعني وكيدير وكدري بيسير ابو ليلى فرحت مرحبا انا فرحسنه اديك انا فرحسنتينا في الحال طب وفرحسنه مركا صحد انا نوغو ود وحو ان شاء الله ان شاء الله واسي بها يبدا سكير ميل جوت انا راعه وكل سود وين قوالي قوالي صح راعي مراعي اقول لكم عاد خونا ما شاء الله راعه هيا مع لغا يابا وعمري يا مركي حد كور ان كدهاي شقه لقابك انت وعمرتي قابك دريا ما شاء الله ما شاء الله الهك ساروري هاي حاجه محو يرا لك سوق دنبي يا مع معاه لدياري ماشي عمر هو شيك كلي مع معاه اسك دايه مع معونه حتى مو ديارنا بيس انت وديارنا هذاك لو حكشك سنه هبه محو راع صاحبك أبا إسدجي ورت فريسة إسدجي مع معانا مع معان كيسو كده حركة هاي تهذاك الأبا إن حاجتي جوا ورست مفهمتي وحول إيش يعني وشغلك وده هاد لاين مفهمتي مرك أبا إسدجي أقوله ور لا خبو هكارو إيمان بيعاد إن أنتوا صوتوا أقوله مع معان كيسو كده حركة هاي تهذاك الأبا إن حاجتي جوا وده هاد لاين وحول إيش يعني أري مشغلك وده هاد لاين مفهمتي وحساء ملاني سن أمجران نورت حبيبتي مر البني دا إلى استا مر البون قعوة إذا جسام فانت سأل هو غاينا أنا ولا شيء تقولي جيجن أنت تهذاك الهدي ما دم حينك بدلي كرتا بيه هذا كرلك أنت أسرين أسرق وتعالي حاجة مع معانكي سئي وعو كهذا لا يسبح السوق